علیکم، کیا حال ہے جی؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں عمران ہمدانی، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے داجلی منڈا۔ تے اڄ کریندے پئے ویڈیو سٹارٹ۔ تے ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں ونڄ تے سبسکرائب کر گھنو تے اڄ دی مزیدار ویڈیو کریندے پئے سٹارٹ۔ تے گھنٹی دے نشان کوں وی آل کر گھنو، کیونکہ ساݙی نویں آوݨ والی ویڈیو تساں تمام دوستاں کوں بآسانی پہنچ سکے۔ دوستو، ساݙی ویڈیو دا اڄ دا اے پیغام ہے کہ اساں اپݨے دوستاں کوں ݙسوں ساݙا کہ تہاݙے لوک پچھدے پئن، ڈھیر سارے کمنٹ وی کیتے پئن فیس بک پیج اتے کہ یار تیݙیاں ویڈیو کیوں نہیں آندیاں، چینل اتے کیا مسئلہ تھی ڳئے، چینل چھوڑ ݙتی، کیا کیتی؟ یار بھیا، کوئی چینل اساں چھوڑیا کائنی، ساݙا چینل ورک we کریندے پئے تے اور ساݙے سبسکرائبر وی ڈھیر سارے ہن کہ بس ویڈیو بݨائیندے رہ ڳئے ہیں۔ ساکوں اتنا قوانین دا پتہ کوئی نہ کہ یوٹیوب کیڑھے طریقے نال چلدے اور کیڑھا کیویں چلاوݨا پوندے، اتنا ساکوں پتہ کائنا، کیونکہ اساں نویں یوزر ہاسے۔ تے ساݙا چینل چلدا رہ ڳئے، بہترین چلدا رہ ڳئے۔ اساں کوئی کاپی پیسٹ، کاپی رائٹس وغیرہ وی کائنی، اساں ݙیندے رہ ڳئے ولاگ، اچھے اچھے ولاگ ہن اور بہترین ویوز وی آ ویندے ہن۔ کہ بس ساکوں قوانین دا پتہ کائنا کہ کیویں چلاوݨے، کیا طریقہ ہوندے، کیڑھا طریقہ کار ہوندے، اتنا تو ویڈیو ݙیندے رہ ڳئے تے چینل تے ویڈیو وی سجا ویندے ہن، اچھے خاصے ویوز آ ویندے ہن۔ پتہ نہیں اساں کوئی ہک ویڈیو بݨائی سے، ویڈیو ریکارڈ کر تے ویڈیو اساں اپلوڈ کیتے تے چینل تے، بس ودھدے رہ ڳئے ویڈیو کوں، ویوز وی ہن اچھے خاصے۔ ہک ݙینہوار گزرے، ݙوجھے ݙینہوار شام دا میں چلائی بیٹھ رہ ڳیا، چینل چلائیندا رہ ڳیا کہ گھنٹے کھن موبائل آف کیتے میں تے ولا چلاواں تے ݙٹھے میں یوٹیوب وی کائنا چلدا پیا اور چینل وی ختم تھیا پیا۔ کہ ودھا رہ ڳئے، ولا میں دوستاں نال مشورہ کیتے میں انہیں کہ اے اپݨا اکاؤنٹ ختم کر، ولا بݨا، متاں چلا ونڄے۔ ولا بݨایا میں انہیں کہ کچھ کائنا۔ ولا پچھے ساکوں میل آئی ہے، انہیں لکھیا پیا کہ چینل تہاݙا یوٹیوب دی طرفوں ریموو کر ݙتے نے۔ تے اساں درخواست وی کیتی تے کہ اپیل دی درخواست، ساکوں اتنا پتہ کائنا کہ کیویں درخواست کریندی ہے۔ کہ ہک دوست کنے میں ڳیا، میں اونکوں کہ درخواست بھیجو انہاں کوں، متاں ول چینل ساݙا دوبارہ بݨا ݙیون۔ دوستو، اپیل کیتی تے درخواست دے وچ انہیں اپیل وی ریجیکٹ کر ݙتی، انہیں کہ چینل تہاݙا بالکل ریموو تھی ڳئے، نواں بݨاؤ، کریئیٹ کرو۔ دوستو، چینل ساݙا اس وجہ کولوں ساݙے پراݨے چینل تے ویڈیو ہن اچھیاں خاصیاں، او وی ضائع ڳئن اور محنت ہے کافی ساری، او وی ضائع ڳئی ہے کہ دل ترٹ ڳئے کہ یار ہک محنت کیتی سے کہ او محنت وی ختم تھی ڳئی ہے، ٻیا بݨاؤں چلدے یا نہیں چلدا۔ کہ ولا بس اللہ تے چھیڑ تے بس چینل اساں بݨا ݙتے تے کہ ساݙی ہک ویڈیو اپلوڈ تھی چکی ہے تے انشاءاللہ او وی مزیدار لڳسی۔ اے وی ویڈیو ساݙی ہے جیڑھی، اے وی مزیدار ہوسی انشاءاللہ۔ ونڄ تے ساݙیاں ویڈیو اچھا اچھا ہوسن انشاءاللہ۔ ساکوں ایویں سپورٹ کرݨی جیویں پہلے سپورٹ کیتی وے۔ دوستو، پتہ نہیں کس مسئلے کولوں انہیں ریموو کر چھوڑیے کہ اپیل دی درخواست ہے، انہیں کہیا اپیل کرو متاں تھی ونڄے، ریجیکٹ کیتی نے اپیل، او وی ختم تھی ڳئی ہے۔ جیڑھا کوئی مسئلہ انہیں یوٹیوب والے طرفوں تھئے، کوئی پتہ نہیں، پتہ کیڑھے مسئلے کر ختم کر چھوڑے چینل، کوئی کاپی پیسٹ ہے، کاپی رائٹس ہن، کوئی پتہ نہیں دوستو۔ ساکوں بس میل بھیجے نے تہاݙا چینل ختم کر ݙتے نے، پتہ نہیں کیا مسئلہ تھی ڳیا دوستو۔